قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ آئین ءِ درچ ءَ آرمی چیف ءِ تقرری ءَ صدر ءِ ہچ کردار نیست اِنت، گوں اپوزیشن ءَ ہم شور ءُ صلاح کنگ ءِ ہچ ذکر نیست اِنت۔ صدر مملکت سیاست مکن، صدر اے معاملہ ءَ سیاسی رنگ دئیگ ءَ اِنت۔ آرمی چیف ءِ دارگ ایوک ءَ مزن وزیر ءِ واک ءُ اختیار اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوں I am F ءُ ورلڈ بینک ءَ گپ ءُ تران ءِ واستہ امریکہ ءَ شتگ۔ اسحاق ڈار I am F ءِ جہگیراں گوں وامانی پروگرام ءِ بابت ءَ گپ ءُ تران کنت۔ آ ورلڈ بینک ءِ عہدیداراں گوں فنڈ ءَ ہوار دگہ معاملہانی سرا گپ ءُ تران کنت۔ پاکستان اے مالی سال ءِ بجٹ ءِ واستہ میکرو اکنامک فریم ورک ءِ سرا دوبر چاری ءِ واستہ درخواست دنت۔ جماعت اسلامی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ مدام بلدیاتی گچینکاری ءَ تچگ ءِ جہد کتگ۔ ہچ سیاسی گل بلدیاتی گچینکاری کنائینگ نہ لوٹی۔ باید ایں کہ بلدیاتی گچینکاری ءَ ہچ وڑا معطل دارگ مہ با۔ الیکشن کمیشن ءِ فیصلہ ءَ ما اجکہ ایں۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ آئی جی ایف سی ساؤتھ میجر جنرل کمال انور چوہدری ءِ ہمراہی ءَ تربت یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ تربت یونیورسٹی ءِ سر بوہگ ءَ گوں تربت یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر جان محمد ءُ تربت میڈیکل کالج ءِ پرنسپل محمد افضل ءَ آ وش اتک کتگ انت۔ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ ملک ہار ءِ سبب ءَ تباہ ایں، عمران خان عجبیں سوگند دیگ ءَ ایں۔ عمران خان آ وہد ءَ ہم کنٹینرزانی سرا نشتگ ءُ مہلوک ئے گمراہ کتگ۔ لانگ مارچ ءَ ہم کتگ ئے ءُ اے گوشاں پرشت ءُ پروش ءَ ستک ءُ سوچ بکناں۔ ہار ءِ سبب ءَ 40 ارب ڈالر ءَ گیش تاوان پاکستان ءَ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شہباز گل ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ رانا ثناء اللہ ءِ کیس ءَ سو موٹو ایکشن بزوری۔ آئی جی اسلام آباد ہم عدلیہ ءِ توہین ءَ کنگ ءَ اِنت۔ پولیس ءَ وارنٹ گون اِنت، بلے رانا ثناء اللہ ءِ دست ءَ آہگ ءَ نہ اِنت۔ آئی ءَ آمدگسی نظام مفلوج کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ امریکی پندل ءِ سرا ما تفاق نہ کناں، بلے سرکار ءِ ہلاس بوہگ ءَ پد عمران خان سک دلپروش بوتگ۔ امریکی پندل ءِ بابت ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت، سپریم کورٹ اے ویل ءِ بابت ءَ چیز ءَ دیما ایر بہ کن۔ آرمی چیف ءِ تقرری ءِ سرا آئینی راہبندانی سرا عمل کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءِ بندی جاہانی تہا مردمانی کشت ءُ کوش عام ایں۔ سید علی گیلانی ءِ زامات الطاف شاہ ءِ کوش بژنی گپے۔ الطاف شاہ کینسر ءِ نادراہ بوتگ، بلے ایشی ءَ ابید آئی ءِ علاج کنگ ءَ انکار کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءِ بابت ءَ ہندوستانی مزن وزیر ءِ بیان دروگ ءُ وتگڑ ایں۔ ہندوستان ءِ مزن وزیر ءَ گوشتگ کہ ہندوستان ءَ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار کتگ، جموں کشمیر ءِ جیڑہ میان استمانی سطح ءَ منگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مارا حقیقی آزادی ءِ واستہ راج یکجاہ کنگی ایں۔ تنیگت ءَ لانگ مارچ ءِ جار جنگ نہ بوتگ، تیوگیں ملک ءَ کنٹینر اسلام آباد ءَ سر کنگ بوتگ اَنت۔ ابید اے دزیانی چیر دئیگ ءَ ایشانی گورا دگہ ہچ راہ نیست ایں، عمران خان ایشانی گردن ءَ سوار ایں۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ سئے میان استمانی مالیاتی ادارہ پاکستان ءَ 4 ارب ڈالر دیاں، ایشیائی ترقیاتی بینک پاکستان ءَ 1 ارب 50 کروڑ ڈالر داں، ورلڈ بینک پاکستان ءَ 1 ءَ بگر داں 2 ارب ڈالر داں، ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک پاکستان ءَ 50 کروڑ ڈالر داں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ زانگ بوتگ کہ حقیقی آزادی چی ایں۔ لہتیں مردم اقتدار ءِ واستہ گڈی حد ءَ داں رواں۔ عمران خان ءِ سرکار عدم اعتماد ءِ وسیلہ ءَ ہلاس کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ ایمنی برجاہ دارگ ءَ صوبائی سرکار ءِ ذمہ واری ایں۔ پاکستان کرنسی ءِ مقابلہ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءِ کمی برجاہ ایں۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ ڈالر 97 پیسہ کمی بوتگ۔ چریشی ءَ پد 1 ڈالر 217 کلدار ءَ سر بوتگ۔ کراچی ءَ ڈینگی وائرس ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ ڈینگی وائرس ءَ بیران بوتگیں نادراہ یونیورسٹی روڈ پرائیویٹ اسپتال ءَ زیر علاج بوتگ۔ اے سال سندھ ءَ ڈینگی وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 44 ءَ سر بوتگ۔ جے یو آئی اے ءَ بلوچستان سرکار ءَ ہوار نہ بوگ ءِ فیصلہ کتگ۔ جے یو آئی اے ءِ صوبائی راہشون ءَ احوالکاراں گوں غیر رسمی گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ پیسریگیں سروزیر جام کمال خان ءِ ہواری ءَ قدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ بیت۔ کیچ ءَ بیگواہیں مردمانی بازیاب نہ کنگ ءِ ہلاف ءَ حق دو کیچ ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر ءِ دیم ءَ ننداک جنگ بوتگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ مولوی عبدالحق ءِ مدرسہ ءَ بگر داں ڈپٹی کمشنر کارگس ءَ روانک کشگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گار ءُ بیگواہیں مردم دیم ءَ آرگ بہ باں، بارڈر ٹریڈ ءِ بابت ءَ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ خاران ٹو دالبندین دگ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ پرشت ءُ پروشیں ءُ سفر کنگ ءِ قابل نہ اِنت۔ بنجاہی سرکار ءَ سی پیک منصوبہ ءِ درچ ءَ 200 کلومیٹر دگ جوڑ کتگ ءُ دگہ 24 کلومیٹر کار نیم بند کتگ ءُ یلہ داتگ۔ ناسرجم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سبی ءَ گیس ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک دگانی سرا در اتکگ ءُ زہرشانی ءِ درشان کتگ۔ شہری ءُ کوچگی دمگ ءَ مصنوعی گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءُ زہرشانی کنوکاں پریس کلب ءِ دیما زہرشانی ہم درشان کتگ۔ گوادر ءَ جی ڈی اے اسکول ءِ نودربراں پرنسپل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ نااہلیں پرنسپل ءِ ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ پرنسپل ءِ سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ زہرشانی کنوکیں نودربرانی گوشگ اِنت کہ چک ابید ءِ سبب ءَ لٹ ءُ کٹ کنگ ءُ کم شرف کنگ باں۔ شہداد کوٹ ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ملیریا ءُ دل ءِ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ مردمانی بیرانی ءِ کچ گیش بوان اِنت۔ اے درگت ءَ انتظامیہ ءُ محکمہ جان سلامتی بے سرجم ءَ بے توار اِنت۔ بازیں دمگ ءَ جان سلامتی ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سانگڑ یونین کونسل شاہ سکندر آباد ءِ دمگ اوڈ ءِ گیشتریں دمگ سیم نالہ ءِ تباہ کاری ءِ سبب ءَ بکتگ اَنت۔ کشت ءُ کشار تباہ، مہلوک پہ روگ ءُ آہگ ءَ جنجالانی آماچ اِنت۔ تھرپارکر ءِ سرکاری اسپتال ءَ ملیریا وارڈ نہ بوہگ ءِ سبب ءَ درمان ءُ دوا ءِ کمی ءِ سبب ءَ اے سال ملیریا ءِ 50,000 کیس رپورٹ بوتگ اَنت۔ تھر ءَ سنٹی ءِ گیش بوہگ ءِ سبب ءَ ملیریا ءُ ڈینگی ءِ نادراہانی کساس گیش بوان اِنت۔ 2 ماہ ءَ ملیریا ءِ 7000 ءُ ڈینگی ءِ 238 مردمانی کیس دیما اتکگ اَنت۔